مٺي تنهنجي لوليء ۾ هي ماء مٺي تنهنجي لوليء ۾ آهي ڪيڏو مزو، آهي ڪيڏو مزو، او جيجل سنڌ. او سهڻا ٽوپي اجرڪ ۾ ٿا لڳن، جڏهن ٻانهن سنڌي ٿا لولي هلن. ٽوپي اجرڪ ۾ ٿا لڳن، جڏهن ٻانهن سنڌي ٿا لولي هلن. او سنڌ تنهنجي سنڌي ٻوليء ۾ هي، سنڌ تنهنجي سنڌي ٻوليء ۾ آهي ڪيڏو مزو، آهي ڪيڏو مزو، او ماء مٺي تنهنجي لوليء ۾ هي، ماء مٺي تنهنجي لوليء ۾ آهي ڪيڏو مزو، آهي ڪيڏو مزو، او جيجل سنڌ. تنهنجي چاهت جي ته چوليء ۾، تنهنجي چاهت جي ته چوليء ۾ آهي ڪيڏو مزو، آهي ڪيڏو مزو، او جيجل سنڌ تنهنجي جهوليء ۾ هي، جيجل سنڌ تنهنجي جهوليء ۾ آهي ڪيڏو مزو، آهي ڪيڏو مزو، او ماء مٺي تنهنجي لوليء ۾ هي، ماء مٺي تنهنجي لوليء ۾ آهي ڪيڏو مزو، آهي ڪيڏو مزو، او جيجل سنڌ تنهنجي جهوليء ۾ هي، جيجل سنڌ تنهنجي جهوليء ۾ آهي ڪيڏو مزو، آهي ڪيڏو مزو، او ماء مٺي تنهنجي لوليء ۾ هي، ماء مٺي تنهنجي لوليء ۾ آهي ڪيڏو مزو، آهي ڪيڏو مزو، او جيجل سنڌ. جنسي ۽ عملي ڪردار جو مظاهرو ڪيو. مون به چيو ته جيڪڏهن ڪو دل ۾ عشق آهي، جيڪو هيترا سال سانڍيو اٿئون، ته هاڻ کڻي ته ڪچهري ۾ ظاهر ڪيون ته بابا اسان عشق ڪيو آهي. ۽ جڏهن ماڻهو ڦاسي ته هو ڦٿڪڻ ڪهڙو آهي. مون کي به عشق آهي، مون به عشق ڪيو آهي. ۽ عشق اهو جيڪو آهي سو مرڻ کان پوء به قائم رهندو. مون عشق جو ڪيو آهي سو مون کي اڃا تائين خبر ڪانه ٿي پوي ته اها عورت جي صورت ۾ آهي يا مرد جي صورت ۾ آهي. منهنجو عشق آهي ان شيء سان جنهن کي واديء سنڌ چوندا آهن ۽ جنهن کي هاڻي پاڪستان سڏيو وڃي ٿو. مان سنڌ جي ماڻهن کي ٻڌائڻ ٿو چاهيان ته اسان پنهنجي تاريخ نه پڙهي آ ۽ نه وري پڙهڻ جو اسان کي شوق ئي آهي. اسان سنڌ کي صرف جيڪو هن مهل توهان هڪڙو نقشي ۾ سنڌ ڏسو ٿا انهي کي سنڌ سمجهي ويٺا آهيون. حقيقت ان جي بلڪل برعڪس ابتي آهي. سنڌ ڪوهه قاف جي چوٽين کان وٺي عربي سمنڊ تائين پکڙيل آهي. اها هڪڙي تاريخي ۽ جاگرافي حقيقت آهي. مان توهان کي يقين سان ٻڌايان ٿو ته جيڪڏهن هتي ڪوهه قاف هليا وڃي ته پريون ٻڌيون ته مان ڏسي ويو آهيان اهي پريون. اتي جيڪو مڱڻهار دهل ٿو وڄائي ساڳي ڌن منهنجو باجارن جو مڱڻهار بچايو فقير وڄائيندو هو. هي مان پنهنجي ڪنن سان ٻڌي آيو آهيان، اکين سان ڏسي آيو آهيان ته انهي هستي سان انهي شخص سان مون کي پيار آهي. ان کان پوء ٻي ننڍڙن ٻارن ڳالهه ڪئي. ته اهو وزير اعليٰ جيڪو آهي چئي ٿو ته هلو ڪراچي مان توهان کي نوڪري ڏيندس ۽ توهان کي پلاٽ ڏيندس. هن چيو اسان کي ڪونه کپن ميان سر ٿو وڃي. هڪڙا لاشا اچن پيا وڃن پيا. ٻئي هڪڙي ڇوڪري سٺو جواب ڏنس ته ادا ڀلا هاڻي موچڙا ڏسي ڪو ملڪ ڇڏبو ڇا؟ مان ٿو چوان ته موت ڏسي ڪو ملڪ ڇڏبو ڇا؟ موت ڏسي ملڪ ناهي ڇڏڻو. مون هن پنهنجي زمين تي پنهنجن ملڪ ۾ اهڙا ماڻهو ڏٺا آهن، جيڪي باراني بنجر زمين جيڪا چوٿين سال فصل ڏئي ٿي، انهيء ٻنيء جي ويسي تي وڙهن ته 20 مڙس ماريو وجهن. هتي قلندر لال شهباز آهي. هيڏي ڏکڻ شاهه صدر سائين ويٺو آهي. قلندر لال شهباز مروند مان آيو. مروندي سڏجي ٿو، پر مشهور ڪيئن آهي؟ سيوهاڻي شهباز قلندر. جڏهن سيوهڻ کي سنڌ کي پنهنجو ڪيائين تڏهن قلندر ٿيو. قلندر پاڻ کي مهاجر ڪونه سڏيو. قلندر ٻاهران آيو هو. چيائين سنڌ منهنجي آ، سنڌ قلندر ڪري ڇڏيس. شاهه صدر لچاري اهو ٻاهر جو ماڻهو هو. هي بندو ٻاهر جو ماڻهو آهي جو چيف منسٽر ويٺو آهي. بابا جي هن کي زمين کي پنهنجو ڪندو ته توهين قلندر ٿي سگهو ٿا، ولي ٿي سگهو ٿا، چيف منسٽر ٿي سگهو ٿا، پرائم منسٽر ٿي سگهو ٿا. ڀلا جي زمين کي پنهنجو نه ڪندو، اڃا زمين کي ڌاريو سمجهندو، پوء مون کي خبر ڪانه ٿي توهان جو حشر ڇا ٿيڻو آهي. اها تاريخ پاڻ ئي فيصلو ڪندي. اسان لاء ڪنهن ٻولي لاء ڪا نفرت ڪانهي ڪا. اسان وٽ جيڪو ماڻهو آيو اسان جو پنهنجو ٿي ويو آهي. هي افسوس جي ڳالهه آهي جو هينئر هڪ جيڪو ماحول هلي پيو، جيڪو پيدا ڪيو ويو آهي. هي مون توهان جو مجمعو ڏسي چاهيو ته مان توهان سان دل جي ڳالهه ڪيان. هي سياست نه آهي. سياست اسان گهڻي ڪئي آ. ووٽ وٺڻ جا طريقا به اسان کي ايندا آهن. بخشائي ماڻهن کي ويندا آهيون، پرچائي ماڻهن کي ويندا آهيون. پر هينئر جا ڳالهه هلي رهي آ سياست جي ڳالهه ڪانهي ڪا. اها زمين جي ڳالهه آهي، وطن جي ڳالهه آهي. حيف تني کي هو وطن جن وساريو. سنڌ کي الله جي مهرباني سان، الله جي حڪم سان ڪو خطرو ڪونهي ڪو. هيء قائم ۽ دائم آهي. اسان کي الله جي حڪم سان ڪو نٿو مٽائي سگهي. تنهن جي ڪري مان توهان کي چوان ٿو ته ڪراچيء اچو. ڪراچي توهان جي آهي. اڙي مري مري گهڻا مرندؤ. مري مري گهڻا مربا، اسان مرڻ ڇڏي ڏنو آ، اسان شهيد ٿيڻ سکيو آهي ۽ شهيد ڪونه مرندا آهن. السلام عليڪم. سنڌڙي توتان سرڙو گهوريان سڏي ڏس هڪ وار ڪونڌر پٽ سنڌوء جا ٿيندا سورهيه ۽ سالار. سنڌڙي توتان سرڙو گهوريان سڏي ڏس هڪ وار ڪونڌر پٽ سنڌوء جا ٿيندا سورهيه ۽ سالار تنهنجو هان سنڌ يار الا مان تنهنجو هان سنڌ يار تنهنجو هان سنڌ يار الا مان تنهنجو هان سنڌ يار. ڌرتي تنهنجي مٽيء منجهه ڳوهيل آهي پيار. ڌرتي تنهنجي مٽيء منجهه ڳوهيل آهي پيار. توسان لئون لڳايم ميڙي وسري ويو سنسار. تنهنجو هان سنڌ يار الا مان تنهنجو هان سنڌ يار.